سالو. اليوم حنشتغل تاست نمرو 1. هذا التاست خاصه بأول شابيتر اللي هو les nombres réels. La première question c'est de choisir la bonne réponse. مثل ما شايفين هون on a 50 10 à la puissance 3 يعني عنا des puissances de 10 وعنا aussi des nombres. C'est plus préférable à طول إنه نشيل الزيرويات. يعني à la place de 50 je peux écrire 5 fois 10 à la puissance 1. À la place de 10 à la puissance moins 4 le tout à la puissance 2 كرمال نشيل البارنتيز نعمل 10 à la puissance moins 4 fois 2 يعني نضربهم ببعض وهون البويسانس de 2 رح تنزل على 5 وعلى 10 البويسانس moins 2 فهيدي حتصير 5 au carré وهي رح تصير 10 à la puissance moins 2 fois 2 c'est-à-dire 10 à la puissance moins 4. خلينا نعمل simplification لنشوف شو معقول يطلع الجواب. لكن قلنا هيدي 50 هلا رح حط محلها 5 fois 10 à la puissance plus 1 لأنه نحن قشعين 0 1. هي الإكسبرسيون. قلنا هي 5 fois 10 à la puissance plus 1 fois 10 à la puissance 3. تنشيل البارنتيز نعمل multiplication c'est-à-dire moins 4 fois 2 c'est moins 8. Le tout sur le puissance de 2 بتنزل على كل وحدة تصير 5 au carré fois 10 à la puissance moins 4. Maintenant on écrit les nombres tout d'abord. بعدين نكتب le puissance de 10 اللي شايفينهم هون نجمعهم مع بعض. يعني عندي 1 2 3 هو بكتبهم 10 وحدة بجمعهم le puissance لأنه في فوا بيناتهم. يعني plus 1 plus 3 ou moins 8. Le tout sur 5 à la puissance 2 fois 10 à la puissance moins 4. فالجواب هو 5 fois 10 à la puissance moins 4 sur 5 au carré fois 10 à la puissance moins 4. لأنه عندي نفس البويسانس فوق وتحت فيه اختصرهم لهو يعني بيطلع جوابهم 1. Donc la réponse finale c'est 5 sur 5 au carré اللي هي 5 sur 25 أو في أخطر 5 من فوق ومن تحت تطلع 1 sur 5. 1 sur 5 ما في ولا جواب هو 1 sur 5. c'est pour cela إذا بنطلع بدنا نخلي شي جواب يكون هو البون réponse. ل 1 sur 5 c'est 0,2 donc la bonne réponse est la partie B. رح أكتب 0,2 alors la bonne réponse est la partie B. Maintenant deuxièmement. Et deuxièmement, on a priorité des opérations. On a plusieurs opérations. On a نشتغل على البريوريتي des opérations. C'est-à-dire, أولاً علينا نشتغل البارنتيز، بعدين نشتغل multiplication division، وفينالمون نشتغل le plus ou le moins. يعني أول شغلة علي أعملها بكتبها لهي هي ذاتها، بس بدي شيل البارنتيز. لشيل البارنتيز بدي نزل الكاري على الفوق وعلى التحت يعني حتصير 1 sur 36 يعني 1 au carré و 6 au carré. بعدين صار عندي بهذا السطر فوا وموا. أكيد بالأول بنعمل الفوا. كرمال نعمل الفوا لأنه عندي فراكسيونات بحطها لهي sur 1 ولهي sur 1 يعني بشتغل هاو مع بعض وهاو مع بعض وبالأخير بنعمل موا بيناتهم. هاو إذا اشتغلناهم مع بعض هي 10 على 5 بضرب نيميراتور بنيميراتور دينوميناتور بدينوميناتور. نفس الشي هون هي 4 على 36. لكن جوابها لهي رح يطلع 10 sur 5 moins 4 sur 36. 10 sur 5 هي 2. 4 sur 36 إذا بنشتغلها هي 1 sur 9 divisé par 4 divisé par 4. يعني ما عاد عندي غير اوبراسيون وحدة اللي هي الموا بنحطها sur 1 وبنضرب فوق وتحت فوق 9 يعني on fait un dénominateur commun. الجواب رح يطلع 18 sur 9 moins 1 sur 9. الجواب هو 17 sur 9. Ok, et on regarde 17 sur 9 c'est quelle bonne réponse. Partie 3. 2001 à la puissance 2 moins 1999
à la puissance 2. هون صح إنه فينا نشتغل على الكالكولاتريس ويطلع لنا رقم كبير ونكتب الشواب، بس c'est plus préférable إذا بدنا نعمل simplification نعتبرها هاي A2 moins B2. يعني إذا بدنا نعمل لها factorisation فينا نقول إنه هي A moins B facteur A plus B. A moins B جوابها 2، A plus B جوابها 4000. Donc la réponse finale هي 2 fois 4000 qui est 8000. إذا بنطلع بالréponse proposée 8000 c'est la partie B. Partie 4 عطينا 3 côtés. AB égale radical 8. الBC هي radical 32 والAC هي radical 72. Et la question c'est quelle est la nature du triangle ABC إذا بيطلع rectangle أو isocèle أو حتى إذا بيطلعوا النقاط alignées. أول شغلة لازم نعرفها إنه ولا كوتي مثل التاني، لأنه ولا كوتي مثل التاني يعني مستحيل يطلع التريانجل isocèle، كلهم راديكالات وغير بعض. الأرقام اللي تحت الراديكال مش مثل بعض، يعني نو واي يطلع التريانجل isocèle، فهذا الخيار نشيله من راسنا. هلا بدنا نشوف إذا هو ريكتانجل. كرمال نشوف إذا التريانجل ريكتانجل، إذا عنا التروا كوتي نعمل ريسيبروك دو بيثاغور اللي بتقول إنه بلاقي كل وحدة أو كاريه قديش جوابها. يعني هاي رح تطلع 8 نشيل الراديكال، هاي 32 هاي 72 أكبر جواب هو 72. بس إذا جمعنا هو مع بعض بيطلعوا 40 ما بيطلعوا 72. Alors d'après la réciproque de Pythagore ce triangle n'est pas rectangle. يعني le deuxième choix كمان بلا ما ناخده التريانجل ما رح يطلع ريكتانجل. بعد نفضل لي شغلة اللي هي لي بوين هني ألينيي. خلينا نشوف السؤال. عنا 3 شوا، يا اما تريانجل ريكتانجل قلنا ريسيبروك دو بيثاغور ما بتزبط، يا اما ايزوسيل قلنا انه ولا وحده مثل الثانيه. بعد بدي اشوف اذا هن الينيه. لنشوف اذا هن الينيه خليني كل وحده صغرها. هيدي هي 2 راديكال 2، هاي هي 4 راديكال 2 وهي 6 راديكال 2. On peut remarquer انه si on additionne les deux premiers côtés AB plus BC بيطلع جوابهم 6 راديكال 2. لأنه بيطلع جواب مثل الأسي alors على الأكيد les points A, B et C sont alignés. لو ظبطوا أو كاري أو كاري أو كاري كنا قلنا التريانجل إريكتانجل، هاي اسمها ريسيبروك دو بيثاغور. بس إذا مش حاطين أو كاري بنقول إن هني alignés. أوكي، يعني عندي أطول كوتي بيناتهم هو أسي، والأسي هو 6 راديكال 2، وعندي من الأ لعند البي هي 2 راديكال 2، ومن هون لهون هي 4 راديكال 2. فكرمال هيك طلعوا الينيين لأنه لما جمعتهم مع بعض طلعوا قد ثالث وحدة. Maintenant partie 5. البارتي 5 خلينا نشوف السؤال شو هو. بارتي 5 عطينا A، بدنا نصغرها لنشوف شو بده يطلع جوابها. مش هالشي صعب، لكن بالبارتي 5 on va simplifier A. الA هي radical 2 plus radical 5 le tout au carré moins 1 plus radical 10 le tout au carré. لأنه on a deux termes وفي بيناتهم moins c'est plus préférable اشتغل كل وحدة لوحدها. يعني رح أعمل radical 2 plus radical 5 au carré لوحدها، ورح أشتغل 1 plus radical 10 au carré لوحدها. بس لاقي هودي الإجابات اثنيناتهم ساعتها بقدر نقصهم من بعض. بس نقصهم من بعض بقدر طلع جواب الأ قديش حيطلع. هون au carré يعني يا أما بقدر أشتغلها A2 plus 2AB plus B2، أو في أشتغلها على البرودوي وضربهم ببعض مرتين. راديكال 2 فوا راديكال 2 هي راديكال 4، رح نرجع نكتبها على الصفر الثاني إنه هي 2. راديكال 2 فوا راديكال 5 هي راديكال 10، وهون راديكال 10
أو إذا جمعناهم مع بعض كأنه 1 راديكال 10 و 1 راديكال 10 بيطلعوا 2 راديكال 10. وبعدين فضل لي راديكال 5 فوا راديكال 5 هي راديكال 25 اللي هي 5 على الحد. فهون الشيء الوحيد اللي بقدر اشتغله هو 2 و 7 بيطلعوا 2 و 5 بيطلعوا 7 بلس 2 راديكال 10. يعني أول وحدة صرنا نعرف شو فينا نحط محلها. هلا تاني وحدة كمان رح نعمل لها ديفلوبمون لنشوف شو جوابها. عنا 1 بلس راديكال 10 au carré. كمان هيدي فينا نطبق عليها الفورمول A2 plus 2AB plus B2 أو فينا نكتبها مرتين ونعمل multiplication. 1 plus 1 radical 10 plus 1 radical 10 plus radical 100 والراديكال 100 جوابها 10. 1 radical 10 plus 1 radical 10 هي plus 2 radical 10. وهلا بنشتغل النوم 11 plus 2 radical 10. فهالجواب تبع تاني وحدة. Maintenant pour trouver la réponse de A رح أقول إنه ال A هي عبارة عن أول ريبونس moins تاني ريبونس، يعني هذا الجواب moins هذا الجواب. Alors A est égal la première réponse moins la deuxième réponse. أول parenthèse ما في شي قبلها بتضلها هي ذاتها، تاني parenthèse في moins قبلها فبتفوت عليها. هاي وهاي ce sont deux nombres opposés يتكنسلوا مع بعض، و 7 moins 11 هي moins 4. Alors la réponse finale de A est moins 4. خلينا نشوف أي جواب يعطينا moins 4. فكان c'est la partie C. هيك بنكون خلصنا من أول exercice. هيدي طلعت البارتي C.